أعوذ بالله من الشيطان الرجيم. ما ننسخ من آية أو ننسها نأتي بخير منها أو ننسها نأتي بخير منها أو مثلها ألم تعلم أن الله على كل شيء قدير. أعوذ بالله من الشيطان الرجيم. ما ننسخ من آية أو ننسها نأتي بخير منها أو مثلها. كقرآن يمنشروا ما ننسخ يمنشروا من آية ما كعناكس كوج أو ننسها ويمنسها يمناس خصاتشو يهونوا عن كسوج نأتي بخير منها خصائي تشالة أنها متعلها لنا أو مثلها وإسوان أيضا ألم تعلم على وكمن أن الله على كل شيء قدير. الله بقوله نجر لاي شيء يهونا جيتها بقوله لا بتوسدستنيا عن كسر كسورة البقرة هي يعني لنا إن سبب النزول سن الملكات أخرج ابن أبي حاتم من طريق إكرمة عن ابن عباس. ابن أبي حاتم كإكرمة بنجد كابن عباس أنستو زكبوان قال كان ربما ينزل على النبي صلى الله عليه وسلم الوحي بالليل. عندنا نجزي ملكوتاوي ملكتو قرآنه بما تايورد باچو نبر ونسيه بالنهار كان قدمو يرسوت نبر كزام فأنزل الله أورد ما ننسخ يميلون يقرآن أنكز أورد. ذكر الإمام القرطبي أن سبب نزول الآية يقرآن أنكزها مورد مكنات مهرو أن اليهود لما حسدوا المسلمين أيهودوش مسلموችን የሐሰዱ ጊዜ ተመቃኙ ጊዜ في التوجه إلى الكعبة ወደ ካዕባ በመዞር وطعنوا في الإسلام بذلك በዛ ነገር እስልምናን ያነወሩ ጊዜ وقالوا إن محمدا يأمر أصحابه بشيء ثم ينهاهم عنه. محمد ባልደረቦቹን በነገር አዛቸውና ከዛም ምን ያረጋቸዋል ይከለክላቸዋል ተምታቱበታል ሊሉ ነው። فما كان القرآن إلا من جهته بقى هي مالت القرآن كراسه جي كللا على مهرون يا سيانا. ولهذا يناقض بعضه بعضا نزينه كفيل من الميادرقو يميتارسو يميقاچو يأندو يميافرسو أندو بليلا يميشارو قرطبي عندنا مجلد لاي سوس عندنا مسمدو أمسا سمنتنياو قلت لا الناس كمتوتنا. ووافق ابن كثير السيوطية. ابن كثير سيوطي قدموا وقد أخرج السيوطي في الدر المنثور أو الطوال بعدين يوم مجلد عند متواصل يوم قصراء معناته سببا آخر للنزول للقرآن الذي القرآن مورد ليلا مكانات أقصى لا كذلك ويتاچن ከ106 እስከ 112 ያሉ አንቀጾችን ሰበብ ንዙል ስንመለከት ያሁን ያየነው የ106ኛው ሲሆን 108ኛው አንቀጽ ላይም አም ቱሪዱና አን ተስአሉ ረሱለኩም ይላል። መልእክተኛችሁን መጠየቅ ትፈልጋላችሁ እንዴ? ከማሱ ኢላ ሙሳ ምን ቀብሉ ከዚህ በስተፊት ሙሳ እንደተጠየቀው ወመን የተበደል الكفر بالإيمان ክህደትን በኢማን የለወጠ ሰው فقد ضل سواء السبيل በርግጥ ስተዋል ትክክለኛውን መንገድ يميلون سنتيون عن كسب النزول سن الملكة. أخرج ابن أبي حاتم من طريق سعيد أو إكرمة كسعيد ويمكن إكرمة بقول أبو حاتم زقبوا له ابن عباس أو رمك ابن عباس قال رافع ابن حريبلة رافع ابن حريبلة يتبعه قل سبعنا ووهب ابن زيد لرسول الله وهب ابن زيد يتبعه قل سبع لرسول الله يا محمد أنت محمد هوي ائتنا بكتاب تنزله علينا إننا لا يمتاوردو يهونا المصحف أمطالنا من السماء كسماء نقرأه يمنا نبر أو فجر لنا أنهارا وي لنا ونز عفل كلن نتبعك ونصدقك
እንከተልሃለን እውነት ብለን እናምንብሃለን አሉ። በዛው አጋጣሚ የውሃ አይጦች ችግርን መገላገል ይፈልጋሉ አውቀው فأنزل الله في ذلك በዚህ ነገር ላይ አላህ አወረደ أم تريدون أن تسألوا رسولكم እናንተ ቁረይሾች መልእክተኛችሁን መጠየቅ ትፈልጋላችሁ እንዴ إلى قوله سواء السبيل አሁን ያየነው እስከ سواء السبيل የሚለው ድረስ ማለት ነው كما سئل موسى من قبل ومن يتبدل الكفر بالإيمان فقد ضل سواء السبيل እስከሚለው ማለት ነው وكان حيي بن أخطب وأبو ياسر ابن أخطب من أشد اليهود حسدا النزي حيي بن أخطب يتبعله قلسبنا أبو ياسر بن أخطب يتبعله قلسب ودما بوجناتهم مالتنا من أشد اليهود حسدا للعرب كعيهود يجهلوا بعرب من كجنة لا يبتعني بردوا نبو إذ خصمهم الله برسوله الله نو من الدنيا عشان فاتشوا وكان جاهدين في رد الناس إلى الإسلام سوتشم كسلام بمنسب እጅግ የሚጥሩ ነበሩ ما استطاع እስከቻሉ ድረስ فأنزل الله فيهما በእነሱ የመጣም አላህ አወረደ ወደ كثير من أهل الكتاب ብዙዎቹ ወደዱ ተመኙ ከመጽሐፍት ባልተቤቶች የሚለውን ቁርአን وأخرج ابن جرير عن مجاهد ابن جرير كمجاهد زقبوال قال سألت قريش محمدا صلى الله عليه وسلم قريشوች محمدን ጠየቁ أن يجعل لهم الصفا ذهبا صفان ورق እንዲያደርግላቸው قال نعم وهو لكم كما إذا بني إسرائيل إن كفرتم إيش ይሁንላችሁ صفا ለእናንተ ወርቅ ይሁንላችሁ ለምንላችኋለሁ ግን የካዳችሁ ከሆነ የበኒ እስራኤል ማኢዳ ይሆንባችኋል ከማኢደት በኒ እስራኤል ይሆንባችኋል ይተፋላችሁ በዛው ማለት ነው ስታብጹ ብትሆናላችሁ ትተፋላችሁ ነው فأبوا እምቢያሉ ورجعوا ተመለሱ فأنزل الله አይ እንደዛ ከኋላው ቅጣት የሚያስከትልብን ከሆነ እንፈልግም አሉ እንደማለት ነው فأنزل الله أم تريدون أن تسألوا رسولكم የሚለውን አላህ አወረደ وأخرج عن السدي كسدي زقبوان قال سألت العرب محمدا صلى الله عليه وسلم أن يأتيهم بالله أن يأتيهم بالله فيروا جهرة فنزل سألت العرب عربوش تأيكم محمد صلى الله عليه وسلم نبي محمد أن يأتيهم بالله الله نديامت الله جراش فيروه جهرة الله أنه يفهم نديامت فنهم فنزلت وردت وأخرج عن أبي العالية قال رجل يا رسول الله لو كانت كفاراتنا ككفارات بني إسرائيل إنه يوجر ماركشاتشن إن بني إسرائيل ماركشا بهون لنا فقال النبي صلى الله عليه وسلم رسول ماله ما أعطاكم الله خيرا كانت بنو إسرائيل إذا أصاب أحدهم الخطيئة وجدها مكتوبة على بابه وكفارتها فإن كفرها كانت له خزيا في الدنيا وإن لم يكفرها كانت له خزيا في الآخرة وقد أعطاكم الله خيرا من ذلك من قالوا الرسول عليه الصلاة والسلام ما أعطاكم الله خيرا خير بالوادي نبر الله يسطاچو ነገር ከዛ የበለጠ ነው كانت بنو إسرائيل ነበሩ إذا أصاب أحدهم الخطيئة አንዳቸው ወንጀል ሲሰሩ وجدها مكتوبة على بابه በሩ ላይ ተጽፋ ነበር የሚያገኛት የሰራትን ወንጀል ዛሬ ዝሙት ሰርታ በበሩ ይጻፍ በባርከር ነው በስክሪፕቱ ነው وكفارتها ይሄንን ቅጣት መቀጣት አለበት ተብሎ ቅጣቱን ይቀመጣል ወንጀሉ ቅጣት ነው እንደላይ ግርግዳ ላይ ይጻፍለታል በበሩ መግቢያው የሚገርም ነው فإن كفرها كانت له خزي في الدنيا እሺ ብሎ አጥፍቻለሁ ብሎ ማርከሻውን ከከፈለ የዱንያው ውርደት ይሆንበታል وإن لم يكفرها አይ ያላረኩት ነው ብሎ አልታዘዝም ብሎ ማርከሻውን ባያደርግ كانت له خزي في الآخرة بآخرة رسول من هنا
ውርደት ይሆናል ያ ባከራ ይቀጣበታል وقد اعطاكم الله خيرا من ذلك ለእናንተ ከዛ የተሻለ ሰጥቷቸዋል ተው ያልሆነ ጥያቄ ውስጥ አትግቡ ነው قال تعالى الله ብሏል ومن يعمل سوءا كفر يسرى او يظلم نفسه ወይም ራሱን የበደለ ብሏል ቁርአኑ መጨረሻ ምን ይላል ومن يعمل سوءا او يظلم نفسه ثم يستغفر الله كذاب الله يرد يطيق وجل سرتو راسو نفسه يجد الله غفور رحيم الله እጅግ መሐሪና አዛኝ ሆኖ ያገኘዋል ብሏል በቃ ካንተ የሚጠበቀው ምንድነው ምህረት ማድረግ መጠየቅና መጸጸት ነው ሹሩጥ ተውባ ማለት ይሄ ነው በላጭ والصلوات الخمس والجمعة إلى الجمعة يا مس ጊዜ ሰላት ጁማዓ እስከ ጁማዓ ورمضان إلى رمضان ማለት رمضان እስከ رمضان كفارات لما بينهم በዛ መሃል ላለው ወንጀል ማርከሻ ናቸው አላህ የተሻለ ነው የተካላቸው ተው አሩ فأنزل الله أم تريدون أن تسألوا رسولكم كما سئل موسى ምን ሆናችሁ ነው መልእክተኛችሁን ሙሳ በህዝቦቹ እንደተጠየቀው መጠየቅ ትፈልጋላችሁ እንዴ በሚል አላህ ወቀሳቸው ማለት ነው ወደ ቃል በቃሉ ስንመጣ ማንሰኽ ምን አየት አው ኑንሲሃ ከ106ኛው አንቀጽ እስከ 112ኛው አንቀጽ ስንመለከት ማንሰኽ ምን አየት ካናቀስ የምንሽረው አው ኑንሲሃ ወይ የምናስረሳው نأتي بخير منها كسو يتشعر النعمة أو مثلها ويمس عينات بين الله تعالى أنه حين يرفع حكم آية من القرآن أو يرفع لفظها فينساها الناس الله يعندن أنكس هجس يانسا ويمدقمو قالوان ويمدقمو سووش اندي رسوات سيادر فإنه سبحانه يأتي بما هو أنفع منها كالسؤالك يبلغ تقامي يهونون يا متان في العاجل والآجل في العاجل والآجل بفتانو معلم بكتايو معلم مالت أو بما هو مماثل لها ويم كالسؤال يمساسل يميشن النجر يا متان وذلك بعلم يعلم بعلم الله وحكمته يام بالله وقتنا طببنا وأنت تعلم أيها النبي أن الله على كل شيء قدير رسول الله كل نجر الله يشاي مولو توق الله فيفعل ما يشاء ويحكم ما يريد يشاء سري يشاء الفراج هنا جيتانو يشاء سري يفلقوا الفراج يهونا جيتانو إلى ألم تعلم أن الله له ملك السماوات والأرض ألا وكمن الدين أن الله بهور له ملك السماوات والأرض يسمع مدر قططر يسمعتم مدر قططر لرسو يدهونا وما لكم من دون الله لأن أنت يلاجم كالله وجه من ولي ولا نصر أقار منه الردات من ولي ولاج أقار ولا نصر ردات من بعد من يلاجم كالله وجه قد علمت أيها النبي أن الله هو مالك السماوات الله يسمى يتقطع مهونه والأرض يمدر يحكم ما يريد يشاءون النبي فرد فيأمر عباده بما شاء فليوجد ما شاء النبي ياز وينهاهم عما شاء كشاء النبي كالكلاتشو ويقرر من الشرع ما شاء وينسخ ما شاء ከድንጋጌ የፈለገውን እንደሚያረጋግጥ ያሻውን እንደሚሽር ታውቃለህ وما لكم بعد الله من ولي كالله በኋላ ለእናንተ አጋር የላችሁም የተወላ أموركم እናንተ ጉዳይ ኃላፊነት የሚወስድ ولا نصير ረዳትም የላችሁም يدفع عنكم الضر ከእናንተ ጉዳትን የሚከላከልላችሁ የሚገፈትርላችሁ بل هو ولي ذلك كله ይልቁንስ አላህ በትክክል የወዛ ሁሉ ኃላፊ ነው والقادر عليه በእሱ ላይም የብቃት ባልተቤት ቻይ የሆነ ጌታ ነው ይላል أم تريدون أن تسألوا رسولكم
መልእክተኛችሁን መጠየቅ ትፈልጋላችሁ እንዴ? ከማ ሱኢለ ሙሳ ሚን ቀብሉ ሙሳ ቀደም ሲል እንደተጠየቀው ወመን የተበደል ልኩፍረ ብልኢማን ክህደትን በኢማን የሚቀይር ሰው ፈቀድ ضل በርግጥም ስቷል ሰዋء ሰቢል ትክክለኛውን መንገድ ይላል። ليس من شأنكم أيها المؤمنون أن تسألوا رسولكم كنا أنت قداء إلى لمن أنت أمانيوش ملك تنجاجون متأيك سؤال اعتراض وتعنت يبقى ومنا يبقى عرف اليوم يمدرك ركت إياكين متأيك كما سأل قوم موسى نبيهم من قبل يا موسى يزبوج نبياتهم كذا مسلم يتأيكون كقولهم أرنا الله جهرة الله بإفاء صير يالو تدي مسل سورة النساء لاي متوار مصارى سوستن جوان كسائن دقلسة ومن يستبدل الكفر بالإيمان كيدتم كإيمان بكير الصو فقد ضل عن الطريق الوسط سواء مالك وسط مالك سواء السبب مكاك مهالن يون تككلن يون منقل طريق الوسط منو نوال ستوال الذي هو الصراط المستقيم يا السوق التتنيو من يهون من قد يهون الذي هو الصراط المستقيم قد يعلو من قد يهون إلى ود كثير من أهل الكتاب أبزان يجتمعوا كما تعرفت بالتبيتوج لو يردونكم من بعد إيمانكم إن أنت كأمنا جمهارا بملسوا بلو تمنوا كفارا حسدا من أربو بملسواجه يتمنون كفار كهدي أربو بملسواجه تمنون لمن حسدا من عند أنفسهم كراساتهم بهنا كراساتهم زند بهنا بكجنة تمتع من بعد ما تبين لهم الحق أو نتاول الناس كتبرر الله بهالا فاعفوا واصفحوا يقربلوا ألفوا اسكبج حتى يأتي الله بأمره الله تأزازوا الاسكيامة عدرس إن الله على كل شيء قدير رسول الله كل نجر لاي شاي هنا جيتانا ولا تمنى كثير من اليهود والنصارى كأوليت وانجيل تكتاي أيهود نصاراوش بزوجو تمنوا إلى أن يردوكم من بعد إيمانكم كفارا كمنا أجبولا كهادي أرجون دي من نسواجو كما كنتم تعبدون الأوثان تابوت كون دربر بسبب الحسد الذي في أنفسهم بنمساتشو بالو مكينت يمتا يتمنون ذلك بعدما تبين لهم أن الذي جاء به النبي حق من الله يهن يميادربوت يهن يميمنيوت كان نبي يزوت يمتاو نجر أونت مهورو كان رقاقتو كتبرر الله جمعنا يهونا هونو فاعفوا أيها المؤمنون نانت ما يشكر بلو عن أفعالهم كالنسو سرا وتجاوزوا عن جهلهم يمحيمان تكباراتشون لفو وسوء ما في نفوسهم بنفساتشو أنه كفو إيتان حتى يأتي حكم الله فيهم يا الله فرد من السلاي اسكيمة أدرس وقد أتى أمر الله هذا وحكمه يا الله تزاز برقة المتوال وقد أتى أمر الله هذا وحكمه إيه يا الله تزاز المتوال فردو فكان الكافر يخير بين الإسلام أو دفع الجزية أو القتال يا الله فرد من دنو وين قبر كفرو بمنور أشافر إسلامنا بمكمل عندنا بين الإسلام إسلامنا بمكمل مكاننا يخير بين الإسلام إسلامنا بمكمل سلام تبلو إسلامنا بمكمل مكاننا أو دفع الجزء وين قبر كفلها بابنته نور ሁለተኛ ሲሆን أو القتال ሁለቱም أشافر مثل كونه ደግሞ የጦር ገፈጣን ተቀበል በሚል በሶስት ምርጫ እንዲኖሩ አላህ ፍርዱን አመጣ ማለት ነው። ሱብሃንአላህ إن الله على كل شيء قدير فلا يعجزون الله ሁሉን ነገር የሚችል ጌታ ነው አያቂቱትም። ስለዚህ አላህ ሲለሙ ብለዋል ሁሉንም የሰው ዘር አጋንንት ሳይቀር አልሰልምም ያለ
በስህተት ሃይማኖቱ ለእስላም መሪ ግብር እየገበረ እንዲኖር ፈርደዋል። ሁለቱም ማይመቸው ከሆነ በጦር እንዲያበረከኩት ታዛዥ አማኞች አላህ አዟል። ይሄ ከፍትሃዊነት እስልምና ትክክለኛ ከመሆን ሊያወጣው የሚችል አይደለም። ወአቂሙ ሰላተ ወአቱ ዘካ ሰላትን አቋቁሙ፣ ስገዱ፣ ዘካንም ስጡ። ወማ ቱቀድሙ ሊአንፉሲኩም ለራሳችሁ የምታስቀድሙት መልካም ስራ ምን ኸይርን ከመልካም አይነት ተጅዱሁ ዒንደላህ አላህ ዘንድ ታገኙታላችሁ። ኢነላሃ ቢማ ተዕመሉነ በሲር አላህ በምትሰሩት ተመልካች የሆነ አዋቂ የሆነ ጌታ ነው ይላል። አዱ ሰላታ ታመተን ቢአርካኒሃ ሰላትን ተወጡ፣ ስገዱ። ታመተን ቢአርካኒሃ ወዋጅባቲሃ ወሱነኒሃ መሰረቶቿን፣ ግዳጆቿን፣ ሱናዎቿን ያሟላች ስትሆን ዝም ብሎ የጎደለው አይደለም ከነዚህ አንዳቸው። ወአኽሪጁ ዘካተ አምዋሊኩም ኢላ ሙስተሒቂሃ የንብረታችሁንም ዘካ አውጡ መጽውቱ ወደሚገባው አካል። ወመህማ ተዕመሉ ምን ዐመሊን ሳሊሕን ፊ ሐያቲኩም በሕይወታችሁ ምንም ያህል መልካም ስራን ብትሰሩ ፈቱቀድሙሁ ቀብለ መማቲኩም ዙክረን ሊአንፉሲኩም ከመሞታችሁ በፊት ለእናንተ ድል ቦኖ እንዲቀመጥላችሁ የምታስቀምጡ ከሆነ ተጅዱ ሰዋበሁ ዐንደ ረቢኩም የውመል ቂያማ ደሞዙን የቅያም ቀን ከጌታችሁ ታገኙታላችሁ። ፈዩጃዚኩም ቢህ በሱ ይመነዳችኋል። ኢነላሃ ቢማ ተዕመሉነ በሲር አላህ በምትሰሩት ነገር ተመልካች የሆነ ጌታ ነው። ፈዩጃዚ ኩለን ቢዐመሊ ሁሉንም እንደየስራው አላህ ምን ያደርገዋል? ይመነዳዋል ነው። وقالوا لن يدخل الجنة إلا من كان هودا أو نصارى وقالوا لن يدخل الجنة جنة أي قباب إلا من كان هودا أو نصارى أيهودي يريد تكتاي ويم يموسى تكتاي يونا إنجي أو نصارى أو قالوا لن يدخل الجنة إلا من كان نصارى وجم نصارى هنا إنجي جنة أي قباب قالوا أيهودوجم أيهودي هنا إنجي جنة هاي قبابة. وقالت اليهود ليست النصارى على شيء وقالت النصارى ليست اليهود على شيء وهم يتلون الكتاب كذلك قال الذين لا يعلمون مثل قولهم فالله يحكم بينهم يوم القيامة فيما كانوا فيه يختلفون بلو بكتا يندب نقرن مالتنا كلهم لي يبيتشاتشونو أيهودي هون انجي جنة هاي قباب كريستان هون انجي جنة هاي قباب يقولون انجي ተስማምቶ በጋራ ማለት ነው። ራሳቸውም በራሳቸው እውቅና የሚሰጣጡ አይደለም። ትልከ አማንይሁም አላህ እቺ ከንቱ ምኞታቸው ናት። ቁል ሃቱ ቡርሃነኩም ኢን ኩንቱም ሳዲቂን በዚህ ሙገታችሁ አይሁድ እንጂ ጀነት አይገባም ስትሉ እናንተ አይሁዶች፣ ክርስቲያን እንጂ ጀነት አይገባም ስትሉ እናንተ ክርስቲያኖች እስኪ ማስረጃችሁ ነው። ማን ነው ይሄን ዋስትና የሰጣችሁ? ብላህ በላቸው ይላል አላህ። ወቃለት ኩሉ ጣኢፋ ምን አልየሁድ ወነሳራ ሁሉም ቡድን ለየራሳቸው አይሁዶችም የኦሪትና ሙሳ ተከታዮች፣ ነሳራ ክርስቲያኖችም የኢሳና የወንጌል ተከታዮች አሉ። ኢነል ጀነተ ኻሰቱን ቢሂም በቃ ጀነት በእነሱ የተነጠለች መሆኗል። ፈቃለት አልየሁድ ለን የድኹለሃ ኢላ መን ካነ የሁድያ አለች። አይሁዶችም የኦሪት ወይም የሙሳ ተከታዮች የእኛን አቋም የተከተለ የእኛን ሃይማኖት የተከተለ እንጂ መንግስተ ሰማይን የሚወርስ አንዳችም ማንም የለም። በተመሳሳይ ወቃለ ነሳራ የዒሳ ኢየሱስ ወይም የወንጌል ተከታይ ክርስቲያኖችም አሉ ለን የድኹለሃ ኢላ መን ካነ ነስራንያ ክርስቲያን የሆነ በስተቀር መንግስተ ሰማይን አይወርስም አይገባም አሉ። ትልከ አማንየቱሁም ልባጢላ ይህ የሁሉም እያንዳንዳቸው ውድቅ ምኞት ነው፣ ከምኞት የማይዘል ነው። ወአውሃምሂም ልፋሲዳ ብልሹ ብዥታቸው ነው።
وهم جمع وهم أوهام جمع أمنية أمنيات نا كنتو من يتاچونا بلشو بجيتاچو نو على سبحان الله تلك أمانيهم قل أيها النبي رادا عليه بهلتم بالله نبسطت بلاچو هاتوا حجتكم على ما تزعمون بمتموقتوت ነገር ማስረጃ ስጡኝ ብላ በላቸው መስጠት አይችሉም ማለት ነው ከንቱ ቢጆት على ما تزعمون بمتموقتوት ነገር إن كنتم صادقين حقا في دعواه በዚህ አይሁዲ እንጂ ጀነት አይገባም ስትሉ እናንተ አይሁዶችም ክርስቲያን እንጂ ጀነት አይገባም ስትሉ እናንተ ክርስቲያኖች እስኪ አረጋጋጭ ማስረጃ ስጡኝ እውነተኞች ከሆናችሁ إن كنتم صادقين حقا في دعواكم በሙገታችሁ ትክክል እውነተኛ ሞጋች ከሆናችሁ እኛ አሁን ምንድነው የኦሪት ወንጌል ባልተቤቶች ይሄው መጽሐፍ ቅዱስ ጀነት ትገባላችሁ ከናንተ ሌላ ማንም አይገባም ብለዋል ቢሉን ቁርአን ስላወገዘው አንቀበል የራሳቸው ጭማሪ ነው ብለን እናምናለን ይሄው ቁርአን የለም ይያል ባላ እንዴታ من أسلم وجهه እንዴት አይሁዲ የሆነ እንጂ አይገባም እንዴት ክርስቲያን የሆነ እንጂ አይገባም ትላላችሁ መንግስተ ሰማይ من أسلم وجهه فيتون لله يسطى بإخلاص الله أن يتعزز مالت مسلمنا يتقبل وهو محسن السو يسامر سيون اتباع نوروت يعني إخلاصنا اتباع النبي الملائكة فله أجره عند ربه لسو دموزو عللت جيتاو زند ولا خوف عليهم ولا هم يحزنون እነሱ ላይ ስጋት የለባቸውም ምን ይገጥመኛል የሚል አይተክዙም ጥሎት በሄዱት ቤተሰብና ዘመድ አዝማድ إنما يدخل الجنة كل من أخلص لله متجها إليه جنة بيجباو لله بلو ولا الله بيتشا زورو يتجزا بيتشا الله وهو مع إخلاصه محسن في عبادته إخلاص كما نرمى سرعة الألوتون يسامر بيتشانو جنة بيجوا بمن ما أسامروا باتباع ما جاء به الرسول صلى الله عليه وسلم رسول من تبت النكر بمكة فذلك الذي يدخل الجنة من أي طائفة كان إيه الإخلاص مع اتباعنا أمالتو يتقوازا يالله يموتك هنا كيتن يوم بدون بيون يقبال أيهودي يقبال كما الشارو بفيت ክርስቲያንም ይገባል ከመሻሩ በፊት ሙስሊምም ይገባል የሚሽረው የለም አይደል በአግባቡ እስከተገዛ ድረስ ማለት ነው ግን ኦሪት ወንጌል ከመጣ በኋላ ወንጌል ቁርአን ከመጣ በኋላ ይገባል ከንቱ ምኞት ነው የሚሆነው ወንድሞች እህቶች ይህን ፕሮግራም እየተከታተላችሁ ያላችሁ ከመሻሩ በፊት ነው እንጂ ከተሻረ በኋላ ቁርአን ከመጣ በኋላ ሱሁፍ ኢብራሂም ወሙሳ እና ዘቡሩ ዳውድ ተውራቱ ሙሳ ኢንጂሉ ዒሳ በሙሉ ተሽሯል ቁርአንን ተከተል ነብዩ ሙሐመድን ተከተል ነው የተባለው ረሱል እንዳሉት ማለት ነው والله لو كما قال لو كان موسى حيا ما وسعه الا اتباعي بالوان الرسول عليه السلام موسى بهيوت بنور አይደለም አንተ ኦሪትን መረጃ ሊታረቀርቶ ሙሳ በህይወት ቢኖር እኔን መከተል እንጂ ሌላ አይበቃለትም ነበር ሌላው ደግሞ ኢሳ አለይሂ ሰላም ከሰማይ ወርዶ የቂያማ ምልክት ወይም የዕለተ ትንሣኤ ምልክት ሆኖ በእስላም የሚመራው በቁርአን ነው በነብዩ መሐመድ ህግ ነው እንጂ በወንጌል አይደለም እንደው በአረብ እንቆቅልሽ ነብይም ሰሃባም የሆነው ማን ነው ተብሎ ካወቀ ኢሳ ነው ይላል እንዴ ሰሃባ ሆነ ሰላት ሊያመጡ ወደ ሰማይ ሲወጡ ተገናኝተዋል ስላልሞተ ሰሃባ ሆኗል የእርሳቸው ባልደረባ ሆኗል ማለት ነው ነብይነት ስላለው መጀመሪያ ነብይ ነው የረሱል ተከተላኩ በኋላ ግን ከነብይነት ወደ ምን መጥተዋል ማለት ነው ወደ እርሳቸው ሐዋርያትነት ወይም ሰሃባነት አግኝተዋል ማለት ነው
እስኪመጡ ነብይ ነበረ። ከመጡ በኋላ ግን እርሳቸው መከተል ስላለበት ምን ሆነዋል ማለት ነው? ሰሃባ ሆነዋል ማለት ነው። የሚል እንቆቅልሽ እስከ ማለት ይደርሳሉ አረቦች። መረጃውም ይሄንን ነው የሚያመለክተው። ስለዚህ ከሁሉም ቡድን በእኽላስና የሰዓቱን ህግ አክብሮ ኦሪት ተከታይ ኦሪትን፣ ዘቡር መዝሙረ ዳዊት ተከታይ መዝሙረ ዳዊትን፣ ወንጌል ተከታይ ወንጌልን ተከትሎ በእኽላስ እያገለገለ የሞተ ሰው ጀነት ይገባል። እስልምናን የተቀበለ ቁርአን ሐዲስን በአግባቡ ተከትሎ የሞተ ጀነት ይገባል። ከእስልምና መምጣት በኋላ ከመለኮታዊ መልእክቱ በረሱል ዓለይሂ ሰላቱ ወሰላም ከመላክና ረሱል ነብይነት ከመቀበል በኋላ ያለው ግን በአይሁድነት ጀነት ይገባለው፣ በክርስትና ጀነት ይገባለው፣ መረጃው እንደ እስላም እይታ አይቀበልም። አይሁዲ ጀነት የሚገባው ወንጌል እስኪመጣ ነው። የወንጌል ተከታይ ክርስቲያን ጀነት የሚገባው ቁርአን እስኪመጣ ነው። ቁርአን ከመጣ በኋላ ጊዜው ባለፈ ፋሽኑ በወረደ አካሄድ ነው ያለው አይሆንም ነው የሚለው እስላም። وله ثوابه عند ربي ولا خوف عليهم فيما يستقبلون من الآخرة قطع ዓለም ላይ ምን ይገጥመኛል የሚል ስጋት የለባቸውም። ولا هم يحزنون على ما فاتهم من الدنيا ከዱንያ ባመለጣቸው ጥሎት በሄዱ ቤተሰብ ዘመድ አዝማድ ንብረት የሚተክዙት ነገር የለም። وهي أوصاف لا تتحقق بعد مجيء النبي محمد صلى الله عليه وسلم የኔ አማርኛ እንዳይመስላችሁ ይሄው ተንታኞቹም ይያሉ ይሄ የተባለ ያለው ነብዩ ከመጡ በኋላ የተጠናቀቀ ባህሪ ነው። ኢላ ፊል ሙስሊሚን ነብዩ ከመጡ በኋላ ሙስሊም የሆነ እንጂ በአይሁድነት በክርስትና ጀነት መግባት የሚባል ነገር የለም ነው። ምን ፈዋኢድ አያት ከሱረቱል በቀራ ከ106 እስከ 112 ካሉ አንቀጾች ከምንጠቀማቸው ፋይዳዎች ነው። አንደን አምረ ኩለሁ ሊላህ ትእዛዝ በሙሉ ለማን ነው? ለአላህ ብቻና ብቻ እንደሆነ እንረዳለን። ፈዩበድሉ ማ የሻ ምን አሕካሚሂ ወሸራኢዕ ከህግጋት ድንጋጌው ያሻውን ይቀይራል። ወዩብቂ ማ የሻኡ ሚንሃ ከህግጋት ድንጋጌው ያሻውን ደግሞ ባለበት እንዲጸና እንዲቀር ያደርጋል እንዲቀጥል። ወኩሉ ዛሊከ ቢዕልሚሂ ወሕክመቲህ ይህ ሁሉ በእርሱ እውቀትና ጥበብ ነው። ሌላው ሐሰዱ ከሲር ምን አህል ኪታብ هذه الأمة ይላል። የብዙ የመጽሐፍት ባለቤቶችን ምቀኝነት እንረዳለን። ለዚች ኡመተ እስላም ላይ በጣም ይበቃኛሉ። ይሄን እንረዳለን። ወደ ከሲሩ ምን አህል ኪታብ ለው يردونكم من بعد إيمانكم كفارا حسدا من عند أنفسهم من دار ሌላው لما خص الله من الإيمان واتباع ያሁኑ ራሱ ሐሰዱ ከሲር ምን አህል ኪታብ هذه الأمة ብዙ የመጽሐፍት ባለቤቶችን እነዚህ እቺን ኡመተ እስላምን መመቀኘታቸው ሊማ خصها الله ስለነጠላት ነው። من الإيمان واتباع الرسول ከማመንና መልእክተኛውን ከመከተል በእነዚህ ነገሮች ስለተነጠሉ ነው። حتى ተመነው رجوعها إلى الكفر كما كانت እንደነበሩ ወደ ክህደት መመለሳቸውን እስኪመኙ ድረስ ይላል። የዛሬ ቆይታችን እስከዚህ ይሆናል። አላህ እናንተንም በሰማችሁት ብትጠቀሙ ያደርጋችሁ እያልኩኝ እኔንም ባሰማኋችሁ የዛሬ ቆይታችን እስከዚህ ይሆናል። ወሰለላሁ ዐላ ነቢይና ሙሐመድ ወዐላ አሊሂ ወሰህቢሂ ወሰለም።